زړکه د چا مینای په مخ کې به نور وی چې زړکه د چا میناوی په مخ کې به نور وی شیرینستا په خار کې کدا مینې دا دستور وی تندې د هر فرهاد وها می شاپ وینو سرلی او خالص سے بولو ایک دم تریانی اس کسانو کزما اور رشید لو گڑی وا سا ہوڈا سا غلط تے کر او کن 61 کسان تھا خالص خالص 61 کسان قسم نے کدا چا سا قوم دور او کن نہ مرگرو خاغلی خالد خان اسرس سے نے خوندور غزل لتا روم رادے چ خوند والو خاغلی خالد خان اسرس سے لٹوی راشی زما تڑلو شنڈل مانی لٹوی پکم اونر میں دوجلو بہانی لٹوی پکم ہنر میں دوجلو بہانی لٹوی راشی زما زب ترک میستان ما دخل کو پٹا ساتم زب ترک میستان ما دخل کو پٹا ساتم دل تالم دغرا سین کی خزانے لٹوی دل تالم دغرا سین کی خزانے لٹوی پکم ہنر میں د وجلو بہانی لٹوی اس بد باد غندے در زما چد دند کوم اس بد باد غندے در زما چد دند کوم خلق خیار شو د پلونو نخانی لٹوی خلق خیار شو د پلونو نخانی لٹوی پکم ہنر میں د وجلو بہانی لٹوی مال دا ڈیر دا پختون یم پختو آیما وا خالص مال دا ڈیر دا پختون یم پختو آیما ما پس سلا خلق گرزی زمانی لٹوی ما پس سلا خلق گرزی زمانی لٹوی پکم ہنر میں دوجلو بہانی لٹوی خالد مود ہر غرض نامخ کی مینا کوں خالد مود ہر غرض نامخ کی مینا کوں دنیا لگی آدھا خپل غرض لیارانی لٹوی دنیا لگی آدھا خپل غرض لیارانی لٹوی پکم ہنر میں دوجلو بہانی لٹوی راشی زما تڑلو شنڈل مانی لٹوی پکم ہنر میں دو وجلو بہانی لٹ لے رہا مانا نا خالص ڈیرا مانا